ድሕሪ ሰላምታ ምልዋጦምካ لما عنتس كتحلونا زصنحكم خم تمسلو ኣብ ጽቡቕ ሰዓት መጺኹም በለቶም እንዳሰሓቀት ዳንኤል ከዓ ብፍሽኽታ ብሓቂ ክንደይ መዓልቲ ዳ ከተሽከዓና በላ ሰላምታ ይረሳኹ ዝኸበርኩምን ዝኸበርክን እና ቻናሌ ቤተሰብ ከመኒኹም ኮራተይ ኣነ እግዚአብሔር ይመስገን ጽቡቕ ኣለኹ ከምታ ኣነ ሰላም ዘለኹውን ሰላም ክትህልዋ ናወትር ትምኒተይና ናወትር ጸሎተይና ኮራተይ እንኳን ደህና መጻኹም ለዛ ቻናሌ ሓደሽ ትኾንኩም ሰብስክራይብ ዝምጋር ቤተሰብ ኩኑ ቤተሰብ ዝኾንኩም ድማ ላይክ እና ኮሜንት ላጎርኩም ከም ዝናይ ኩሉ ግዜ ምብርታኩም አይፈለኒ ላልኩ ኾራተይ እንዲሁም በአማርኛ የምትከታተሉኝ ውድና የተከበራችሁ የቻናሌ ቤተሰብ ሰላም ብያለሁ አዳዲስ ሆናችሁ ሰብስክራይብ በማድረግ ቤተሰብ ሆኑ ቤተሰብ የሆናችሁ ደግሞ ላይክ እና ኮሜንት ያደረጋችሁ አበረታቱኝ ይላችኋለሁ ወደኬና لما أنت خاء بتعمي أمهاريتين مساتين زخانت زانتا ناي سامراويت شرشاي كفال حدالكم مسألكم مالتي وكوراتي حمشاي قدمي شرشاي زولو زي داموزكم وسبات لهم كاعت تتداموزوو يمرز مالتي وكوراتي تغيلكم الداموزوو تزيكوين خاء شرشاي كفال حدالكم مسألكم مالتي وكوراتي نا لفتا زانتا قبلكم سامراويت بنا قراربا حرينا أون قولا حصاصيبا دكسا أبسالون كوف إلى نعلال ناي محازا كتسمع بانك أو تعندا تسبيت هاندبت معطوتون كحوحو سامراويت كيدا مسكفة التقا بعال توماس كوينم صنحوا دحري سلامتا ملواتمكا لهم عنتس كتحلونا صنحوكم تمسلو أبصبو ساعات مزيهم بلتهم انداس حاقات دانيال كا بفشغتا بحكي كندي معلت دا كتشودانا بلا توماس كون كرؤو كساب لومي قدي زي وصلو خوينو كي تزاربت تخيلو نابوشتا توا تتححزم جزا مساعتوكا وجع اندا بلا بينن كساتيا زحاسبو بنا بحبر اندا سحاقو ستيوا تمكت ناي حرينا قريبو سلازنبركا بزعبو كزراربو جمرو حرينا أول توماس لو مقنع كي توصي إخا كتحجزنا إخا بلتو توماس ون حرائلو حسابات تقبلو مستمكت ناي نابتي كبل نحارنا كاللعلا كأنيا بدحري إجن علال جمرو حرينا ندانيال زخون حماق رئاتو له كم زي تفلت كتكسرو كم زي بلان أزوي عبي سب مخانن بزيادة كا دحريت امكت كوف إلان كزرارة بالو كم زخونان إيانا جراتا سامراويت اوون حساباتا تقبلتو دانيال حانت غزي مستزاربة دقاكي مكشكرا عيدالين مشت جن كم قدمو دهاي كي جبرا ايوعلن تمكت حالفو 3 معلتي 4 معلتي كوينو سامراوي زخونه مسي اي هابطن كم ناي قدما زتفل زخونه نجر عبلو عليون اي رأيتلن كل جزيه بعلو دهايا ايو زقبر دانيال اباي زخونه فقري تزهلوا ولا حراي تزيبلتني ملسي ولا تزيهابتني نشتي تقداسنت جن مرأ خلا نيره مسزي وراي ايو زي تطعام اندابولكو نوشتاي يمخنيو لنيرا كومو جن اي مسلنن بلا بمبال نوشتو تسفا مقراصن قالن اسمعو سامراويت مس حرينا تزراربا ولا افكيريو كتبل تزيد دفرت زخون ناي فتوت سمعيت عبوشتا كم زولغن بقلص مس نغرتا قريبا كتفلطو أمخرتا سامراويت أبكندي أوارح نمجمرتا جزي أبكان شلو وزيا كوف بمبال ناب دانيال كتدول جمرات دانيال كيدولا حاديرو وي وعلو أي فلتن انتاي كوينو درو كالاي معال تغيرو بمبال عزيا تدولولو وعالت دولا كن زلعلا أي رخبتن أزيا خاطة شغلت دانيال أبتا ساعات زي تقبلا مغنيات
ምስ ሓደ ናብ ሊብያ ዝሰድድ ሰብ ቆፀሮ ስለ ዝነበረ እዩ ብቀረባ ዝፈልጦ ሰብ ይዘራረብ ስለ ዝነበረ እዩ ዳንኤል ብዙሕ ግዜ ንሊብያ ይሓስብ እዩ ኣብዚኣ ኮይነ ዝሕግዘኒ ዘይበልኩሲ ኣብኡ ከይደ መን ይሕግዘኒ ብምባል ድማ ተጠራጠረ ኣብታ ሰዓት ግን ሓደ መዓልቲ ተዘይወሲነሲ መዓዝዩ ክሓልፈለይ ነደይ እሞ ይትረፈኒ ንነብሰይ ከማን ክኸውን ዘይከኣልኩስ ብምባል ምስ ሄኖክ ማለት ነቲ ሊብያ ዝሰዶ ወዲ ክዘራረብ ወሰነ ሄኖክ 5 ሰባት እንተኣምፂኻ ንስኻ ከዓ ምስኦም ኣፀጊዐ ወይ ከዓ ብነፃ ክትከይድ ክትሓባበረካ እየ በሎ ከምኡ ስለ ዝበሎ ከዓ ዝያዳ ንምርድዳእ ተቀራረቡ ሄኖክ ንዳንኤል ወላ ደኣ ዓርኩ ኣይኾን እምበር ኣፀቢቖም ግን ይፋለጡ እዮም ብኸምዚ ጥራሕ ከዓ እቶም 5 ሰባት ረኸብ እምበር ኣነ ኣለኹልካ ስለ ዝበሎ ክኸይድ ሰባት ኣብ ምላይ ኣተወ ሳምራዊ ቴሌፎን ዘየልዕልላ ምስ ኮነ ንቶማስ ዓርኩ ሓተተቶ ደሓን ምዃኑ ከዓ ነገራ ከምዚ ነገሮ ምስ ነገረታ ንቁሩብ ተረጋግአት ከይተመለሳ ረኺብዋ ኣይወዓለን ተስፋ ናይ ምቑራፅ ስምዒት ግን ተሰማዓ ዳንኤል እውን ተቐቢሉ ጽቡቕ ስለ ዝወዓለ ውሽጡ ቁሩብ ተረጋግአ ንኽረኽባ ከዓ ሕቶ ኣቕረበትሉ ዳንኤል ከዓ ኣዝዩ ተገረመ ምክንያቱ ኣብ ክንደይ ኣዋርሕ ንመጀመርታ ግዜ እያ ባዕላ ደው ኢላ ንራኸብ ትብሎ ነይራ ዳንኤል ግን ኣብ ውሽጡ ዝኾነ ዝተሓዋወሰ ስምዒት እንዳተሰምዖ ሳምሬ ብመጀመርታ ኣሻቒለኪ ቀኒየ ይቅርታ ዝኾነ ዝሓሰብክዎ ስራሕ ኣለኒ ንዓኣ ከፅፍፍ እሞ ፀገም የብሉን ክንራኸብ ኢና ኣነ እውን ንኽረኽበኪ ይደልየ በላ ሳምራዊት እውን ነታ ንምርካብ ኣነ እውን ይደሊ እየ እትብል ቃል ሰምዐት ጥራሕ ዝብል ቃል ብጣዕሚ ተሓጎሰት ፀገም የብሉን ዳንኤ ብምባልካ ቻው ተባሂሎም ሞባይሎም ዓፀው ሞባይል ምስ ዓፀወታ ግን ካልእ ሓሳብ ክትሓስብ ጀመረት ካብ መዓዝ ከምዚ ይብል ግን ክንድዚ ግዜ ዘይህበኒ ስራሕ ከ እንታይ እዩ ወይስ ንዓይ ክረኽበኒ እዩ ዘይደሊ ኣባይ ዝነበሮ ተስፋ ቆሪጡ ማለት እዩ ባዕሊ እዮ እኮ እንዳበለት ምስ ነብሳ ወቐሳ ጀመረት ወላ ቁሩብ ተስፋ ተዝህቦ ነይረ እኮ ከምዚ ኣይምኾነይ ኣነ ግን ንሱ ተዘይደውሉ ወላይ ናፍቆት ወላይ ሃለወኒ ክሳብ ዝድውልለይ እየ ዝፅበ ነይራ ኩሉ ጉድለት ናተ እዩ ብምባል ተጨነቐት እንዳበለት ብሓሳባታ ናብ ነብሳ ምውቃስ ኣተወት ግድን ክትረኽቦ ከም ዘለዋ ኣብ ውሽጡ ዘሎ ኩሉ ክትነግሮ ምዃና እውን ምስ ነብሳ ቃል ኣተወት ኣብ ከምዚ ከላ ሓሪና ክትፅውዓ ስለ ሰምዐታ ሓሳባታ ኣቋሪፃ ናብ ሓሪና ንውሽጢ ኣተወት ዋ ኣበይ ንኽፀኒሕኺ እዚ ኩሉ ፀውዒ ደኣ በለታ ሓርየይ ኣብዚ ካንሸሎ እየ ነይረ ወለፍለፍ እንዳበለት ብዙሕ ፀዊዕ ክድዩ ብዙሕ ጥራሕ እንዳስሓቐት እቲ ንዝወድድ ስቕኢልኪ ኢኺ ትፈትዮ ጥራሕ እየ ዘለኒ ትብሊ እምበር መሓዛይ ማዕረ ተታሒዝኪ እዩ ዘሎ በለታ ኣይ ንስኺ ከዓ ወደይ ላግፂ ኣይትላገፅለይ በለታ ግዳ እንታይ ኢኺ ኮንኪ በለታ ሓሪና እውን ፓምበር እንድየ ወዲአ ክሳዕ ዝውዳእ ዘይረኣኽዎ በለታ እንታይ ሞ ፀገም ኣለዎ ዘይምፀልኪ ከዓ በለታ እሺ ኪዲ ኣምፅለይ ኢላ ለኣኸታ ዳንኤል እቶም 5 ሰባት ዝበሎም ረኺብዎም ካብ ኣዲስ ኣበባ ዝወፀሉ ሎሚ ፅባሕ ይብል ስለዝነበረ ቅድሚ ምኻዱ ንኽረኽባ ክብል ሞባይሉ ኣውፅኡ ናብ ሳምራዊት ደወለ ሳምራዊት ፃውዒ ቴሌፎና ምስ ሰምዐት ናብቲ ክትብል ተወዛገበት ናይ ዳንኤል ክኾን ከዓ ተስፋ ገበረት ናቱ ኮይና ምስ ፀንሐታ ከዓ ኣዝያ ተሓጎሰት ትቕብል ኣቢላ ተቐዳዲማ ከዓ
داني كم يكنخا بلطو دانيال وشتو كم قلا اندا تسمعو دحاني عملخي مسكن زطعمكي انت خوينو دعا زين الراخب مسبلا مليسا أسيات حقوسات صبوق أزو دس يبلني داني جن حرو كاب جزا وزيا يا زلا منالبات مس وز أخو كي تمس جزا تعزيو كاب زنحا تزيد ألي خايس نابزي زي تمس بلتو نسوون نعا كي شجرا قبل ساقميولن حجي خبقاسية بلا سامراويت كم زي تحوسا أي تفلت إنيا زنبرا أسرح كلو أصخفا زغراربت قراريبا أبسالون كف إلى كتصبويو جمرت بحسابك كم زي كتبل جمرت نسخة نعي اندابلت بحساب جمرت يقصل مالتي خبراتي واو يقونت أنا لعرشي كما جيرت المسيطة كام زنبوه مالتيو أنا شرشي كفال زي أتمثل شاعي كفال ون يقصل اليوم مالتي خبراتي نعلم عن فيديونا زي أتمثل تقييماتكم أميراتكم أزناقعتكم كتكون كا تسفاي قبر مالتيو خبراتينا سكامك أرشا سلرت خلطلكم نخا تنكي ولالكو أدي أخليكم باي باي